توکي خبر ناهي ته رهڻو ڪاٿي آ؟ ته پوء ڪنهن کي خبر آ؟ صوفيه کي سڄي خبر آ. ان ئي اسان جي رهڻ جو بندوبست ڪيو آهي. ادا، صوفيه سانئڻ ته ڳوٺ ۾ ٿي رهي. اسان جو ڇا ٿيندو؟ اسان وٽ ته پئسا به ڪانهن. سانئڻ، اهو خانو ڪاڏي ويو جو نظر ئي نٿو اچي؟ خانو جيڏانهن به ويو آ، مان به اوڏانهن ئي ويندس. ڏسندس ته رئيس يامين خان ڇا ٿو ڪري. ظلم جي به ڪا حد هوندي آهي. دولت جي خاطر ڪنهن انسان کي قتل ڪرڻ. شگفته، تون هنن ڳالهين کي ڇڏ. هي سڀ ڳالهيون جاگيرداري سماج ۾ سسٽم جو حصو آهن. اهو ٻڌاء ته خانو جي خاندان جي مدد ڪيئن ڪجي؟ مان چيو نه ته مون کي ناهي خبر خانو ڪٿي آ. مان گهڻو برداشت ڪيو يامين، مون کي پاڻي مان نه ڪڍ. مان ٿو چوان عزت سان مون کي ٻڌاء ته خانو ڪٿي آ، نه ته پنهنجو انجام به سوچي ڇڏ. ڇا ڪندين تون مون کي؟ هم؟ ڇا ٿو ڪري سگهين؟ ماريندي تون مون کي؟ هم؟ مردا ڪڏهن به نه جيئرن انسانن کي ناهن ماريندا. ۽ تون ڪهڙو منهن کڻي ٿو مون سان ڳالهائين؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.